ڈی جی I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ لاہور ءِ جامعہ علماء طالباتاں گوں خصوصی نشست ءَ شرکت کتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ جامعۃ العروۃ الوثقی ءَ آمد ءِ سرا مدیر اعلیٰ علامہ سید جواد نقوی ءُ طلبہ ءَ پرتپاک استقبال کتگ۔ طلبہ ءُ طالبات ءَ آپریشن بنیان مرصوص ءِ تاریخی فتح ءِ سرا افواج پاکستان ءَ خراج تحسین پیش کتگ۔ شہر قائد ءَ بازیں ہفتگ ءَ چہ معتدل موسم ءَ پد گرمی ءَ دوبرہ زور زرتگ۔ تیز روچ ءُ صاف معطل ءِ سبب ءَ حد ءُ درجہ حرارت ءَ بتدریج اضافہ محسوس بوگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں سئے روچ ءِ نیام ءَ کراچی ءِ موسم گرم ءُ مرطوب بوگ ءِ گمان۔ شہر ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ ءَ داں سر بوت کنت۔ کم ءَ چہ کم درجہ حرارت 27 بگر داں 28 ڈگری ءِ نیام ءَ بوگ ءِ گمان۔ سینئر سائنسدان مشاہد حسین سید ءَ گوشتگ کہ 50 سال ءَ پد پاکستان ءِ اہمیت دنیا ءِ دیما اتکگ۔ پاکستان ءِ گپ اے وہد ءَ دنیا گوشدارگ ءَ انت۔ پاکستان ءِ واستہ اے گہتریں وہد انت۔ مغرب ءَ دومی جنگ عظیم ءَ پد ہما نظام جوڑ کتگ، اے ہلاس بوگ ءَ انت۔ طاقت ءِ توازن شفٹ بوگ ءَ انت۔ نوکیں میان استمانی آرڈر ءَ کجام ہم یکے سپر پاور نیست۔ بنجاہی وزیر بحری امور جنید انور چوہدری ءَ گوشتگ کہ پورٹ قاسم ءِ عالمی رینکنگ پاکستان ءِ واستہ اعزاز انت۔ عالمی بینک ءِ نیام ءَ خیر مقدم کنان ءَ میان استمانی ادارہ ءَ پورٹ قاسم دنیا ءِ نومی ترقی یافتہ پورٹ قرار داتگ۔ اے کامیابی حکومت ءِ کوشست ءَ چہ رستگ۔ آ بندرگاہی آپریشن ءِ نیام ءَ میان استمانی معیار ءِ سرا آہگ ءِ واستہ پرعزم انت۔ کوئٹہ چہ پشاور روکیں جعفر ایکسپریس ءِ روانگی چارمی روچ ءَ ہم منسوخ کنگ بوتگ۔ ریلوے بنشون ءَ گوشتگ کہ ٹرین سروس سپیزنڈ ءِ نزیک تراک ءَ چہ تباہ بوؤکیں ریلوے ٹریک ءِ پل بحال نہ بوگ ءِ سبب ءَ معطل انت۔ متاثرین ریلوے لائن ءُ پل ءِ مرمت برجاہ انت۔ ریلوے ٹریک ءُ پل آؤکیں دو روچ ءَ بحال کنگ ءَ ٹرین ہلگ بیت۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ دورہ امریکہ ءَ پد اڑان پاکستان بندات بوتگ۔ نیویارک ءَ میڈیا چہ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ نوں پاکستان ءِ مشرقی بگر داں مغرب ءَ دنیا ءِ عزت انت۔ نیویارک ءَ میڈیا چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ نوں پاکستان ءِ مشرق بگر داں مغرب ءَ دنیا ءِ عزت انت۔ پاکستان ءُ امریکہ ءِ سیادی مھکم بوگ ءَ انت۔ اقوام متحدہ ءَ مزن وزیر ءَ فلسطین ءُ کشمیر ءِ مقدمہ مڑتگ۔ عطا تارڑ ءَ گوشتگ کہ نوں گران نہادی، انٹرسٹ ریٹ ءَ ہوار درائیں مائیکرو اکنامک اشاریہ مثبت انت۔ ماضی ءِ حکمرانانی درائیں ملکاں گوں سیادی وتی انا ءِ سبب ءَ ہراب کتگ۔ حکومت ءَ I am F ءِ گردشی وام 6 سال ءِ مقرر حد ءَ چہ پیسر ہلاس کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ دو شمشائی اقتصادی جائزہ مذاکرات برجاہ انت۔ I am F ءِ مشن پاور ڈویژن حکام ءِ نیمگ ءَ چہ توانائی پڑ ءَ اصلاحات ءِ سرا بریفنگ داتگ۔ I am F ءَ صوبائی حکومت ءَ چہ بجٹ سرپلس ہدایف ءِ کمی ءِ سبب لوٹتگ۔ لائن لائنز ءُ لین دزی ءِ گرودار ءِ واستہ پلان ءُ کیپیسٹی چارجز ہم کمی ءِ واستہ ہم تجاویز لوٹ کتگ۔ یمن ءِ بندرگاہ ءِ نزیک بحری جہازے ءِ سرا ڈرون ارش بوتگ، چریشی سبب ءَ جہاز ءَ آس چست بوتگ۔ سفارتی بنشون ءِ ردا اے ویل یمن ءِ راس الیسی بندرگاہ ءَ پیش اتکگ۔ جہاز تہران ءَ چہ تیل یمن ءِ نیمگ ءَ برگ ءَ بوتگ۔ ویل ءِ آماچ بوتگیں اثرمندیں جہاز ءَ مقامی ریسکیو ادارہ ءُ حکومت پاکستان ءَ چہ کمک ءِ اپیل کتگ۔ زانگ بہ بیت کہ یمن ءِ حوثی باغی ءِ سرا اسرائیل ءِ نیمگ ءَ چہ میزائل ارش عام انت۔ زیارت کراس اور خانوزئی ءِ نزیک کوچ ءُ کار ءَ ڈیک وارتگ، ویل ءَ سئے مردم بیران بوتگ۔ اے درگت ءَ لیویز حکام ءِ گوشگ انت کہ ویل ءَ پد کوچ کلٹی بوتگ، ایشی ءِ سبب ءَ بازیں مسافرے ہم ٹپی بوتگ۔ مستونگ ءَ میجر چوک ءِ سرا ایف سی اہلکار ءِ مبینہ تیرگواری، تیرگواری ءَ چہ تیل بردار پک اپ گاڑی ءِ ڈرائیور بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار محمد ابراہیم ساکن پنجگور ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش شہید نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ ہژدری کاروائی ءَ پد لاش ورثہ ءِ حوالہ کنگ بوتگ۔ اسپتال مینجمنٹ ءَ لاش منتقل کنگ ءِ واستہ ایمبولینس دئیگ نہ بوتگ۔ اقوام متحدہ ءَ پاکستانی سفارتکار صائمہ سلیم ءَ گوشتگ کہ بھارت پاکستان ءَ ناشرکاری ءِ مالی ءُ عسکری سرپرستی ءُ کشمیر ءَ وتی مظالم ءِ چیرا دات نہ کنت۔ جنرل اسمبلی ءِ دیوان ءِ نیاما بھارتی مندوب ءِ بیان ءِ جواب ءَ صائمہ سلیم ءَ اقوام متحدہ ءَ گوشتگ، ہمک سال بھارت ءَ اے فورم ءَ وتی دروگیں گپ ءَ دیما کاریت، ایشی ءِ منافقانہ دیم نوں پدر بوتگ ءُ پاکستان ءَ ناشرکارانی مالی کمک کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سیکرٹری جنرل اقوام متحدہ انتونیو گوٹرس ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیکرٹری جنرل اقوام متحدہ ءَ گوں گند ءُ نند ءَ سندھ طاس معاہدہ ءِ ہلاف ورزی، مسئلہ کشمیر ءُ بیرونی جارحیت ءَ چہ پاکستان ءَ ناشرکاری اسپانسر کنگ ءِ معاملہ چست کنگ بوتگ۔ شہباز شریف ءَ زور داتگ کہ مسئلہ کشمیر ءِ منصفانہ اور پرامن حل سلامتی کونسل ءِ قراردادانی ردا شوہاز کنگ بہ بیت۔ وزیر خارجہ اسحاق ڈار ءِ جرمن ہم منصب ءَ چہ گند ءُ نند بوتگ۔ دوئیں راہشونانی نیاما دو نیمگی سیادی ءَ ہوار دمگی ءُ میان استمانی جیڑہانی سرا غور کنگ بوتگ۔ پاکستان ءُ جرمنی ءِ نیاما تجارت، سرمایہ کاری، ماحولیاتی ءُ عوامی روابط ءِ دیمروی دئیگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ اسحاق ڈار ءَ کوسٹاریکا ءِ وزیر خارجہ ءَ چہ گند ءُ نند کتگ۔ دو نیمگی سیادی گیش مستحکم جوڑ کنگ ءِ واستہ تفاق کنگ بوتگ۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ کہ گردشی وامانی ہلاسی ءَ چہ صارفین ءَ لین ءِ نہاد ریلیف رسیت۔ 1225 ارب کلدار ءِ گردشی وام ءَ بینک ءِ وسیلہ حل کنت۔ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ گردشی وامانی ہلاسی ءِ واستہ سہب ءُ روچ کوشست کنگ ءَ آں۔ توانائی ءِ پڑ ءَ اصلاحات حکومت ءِ اولین ترجیح اِنت۔ مئے حکومت ءَ لین ءِ تاوان ءَ واضح کمی بوتگ۔ آئی پی پیز ءِ معاہدہ ءِ سرا نظر ثانی کنان ءَ ارباں کلدار بچت کتگ۔ بلوچستان ءِ ضلع نوشکی ءِ بازار ءَ پولیس موبائل ءِ نزیک دستی بمبے تراک بوتگ۔ نوشکی ءَ بوتگیں تراک ءَ یک ٹپیگے تاب نہ آرگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ پولیس حکام ءِ ردا دستی بمب ارش ءَ پنچ پولیس اہلکار ءُ چار شہری ٹپی بوتگ اَنت۔ پولیس حکام ءِ گوشگ اِنت کہ ٹپیاں چہ یک پولیس اہلکارے ءِ حالت تشویشناک اِنت۔ بلوچستان اسمبلی اجلاس ءِ دیوان ءَ چہ پیسریں مشیر برائے کھیل مینا مجید بلوچ ءَ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ موجودہ حکومت اے وہد ءَ ہر شعبگ ءَ گہتر کار کنگ ءَ اِنت۔ اسپورٹس ءِ محکمہ ءَ تنیگت ءَ جتا جتائیں گیمز برجاہ اَنت ءُ باندات ءَ ہم درستیں گیمز بنت۔ ایشی ءَ ابید ہم کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ بیشتر دمگاں ڈیولپمنٹس ءِ کار برجاہ اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چہ پیسرگیں پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ میر لیاقت لہڑی ءَ میڈیا ءَ چہ گپ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ آؤکیں روچ ءَ بے روزگاری گیش بوگ ءَ ءُ دومی نیمگ ءَ حکومت دعوی کنت کہ ما بلوچستان ءَ کار کنگ ءَ ایں۔ آئی ءَ گوشتگ کہ مرکز ءَ ما وتی پارٹی ءَ چہ ہم رابطہ، اے وڑیں حکومت نہ ہلیت۔ بیجنگ ءَ سی پیک ءِ چارمی جی ایس ایس اختتام پذیر بوتگ، مشترکہ ویژن ءِ از سر نو توثیق کنگ بوتگ۔ سی پیک فیز 2 ترقی، جدت، روزگار ءُ علاقائی روابط ءِ پنچ راہداریاں ہوار بیت۔ سی پیک ءَ صنعت کاری، ٹیکنالوجی، پائیداری ءُ مشترکہ وشحالی ءِ مرکز جوڑ کنگ ءِ سرا تپاک بوتگ۔ جیکب آباد ءِ دمگ اسٹیشن ءِ نزیک سکھر ایکسپریس ءِ نتیجگ ءَ یک مردمے وتکشی کتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار 50 سالگ مقبول مسیح ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ضروری کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ منتقل کنگ بوتگ۔